نالو آهي شان لغاري ۽ مان امر سنڌوء جو پٽ آهيان، هيء منهنجي ماء آهي ۽ منهنجو هن لائيو اچڻ جو مقصد اهو آهي ته مان هن سماج کي هن دنيا کي ٻڌائڻ ٿو چاهيان ته مان امر سنڌوء جو پٽ آهيان جيڪو مون کي اپنائڻ نٿي چاهي. مان هينئر جيڪا گمناما ناري زندگي گذاريان پيو، هينئر ماسڪ پائي، هينئر هي مان ٽوپي پائي جيڪو هلان پيو، مان پنهنجا شهر ڇڏي، پنهنجا ضلعا ڇڏي رهان پيو ٻين هنڌ، انهي جي وجهه صرف منهنجي ماء آهي، جنهن کي مان ڪال ڪيان ٿو يا ميسيج ڪيان ٿو، مون کي موت مار ڌمڪيون ٿي ڏي، مون کي پنهنجو ڪرڻ لاء تيار ناهي. امان تون جنهن جي سهاري مون کي ڇڏي وئين نه، اهي ائين سمجهه هينئر پوڙها ٿي چڪا آهن، مري چڪا آهن. مان هينئر دربدر لڳو پيو آهيان، مان آخر ڪنهن کي چوان؟ مان وس وارن کي ٻانهون ٻڌي اپيل ٿو ڪيان ته منهنجي ۽ منهنجي ماء امر سنڌوء جي ڊي اين اي ٽيسٽ ڪرايو، انهي سان ثابت ٿي ويندو ته مان هن جو پٽ آهيان. آخر تون ڇالئي مون کي پنهنجو نه ٿي ڪرين؟ تون قوم جي ڳالهه ٿي ڪرين، تون عوام جي حقن جي ڳالهه ٿي ڪرين، پر پنهنجي پٽ جا حق تون ڇو ٿي لڪائين؟ تون آخر ڇو نه ٿي مون کي پنهنجو ڪرين؟ مان ڪنهن کي چوان؟ وس وارن کي ۽ اعليٰ ادارن وارن کي هٿ ٻڌي اپيل ٿو ڪيان ته منهنجي ۽ منهنجي ماء سنڌوء جي ڊي اين اي ٽيسٽ ڪرايو. اگر مان هن جو پٽ نه هجان ته مون کي وچ روڊ تي بيهي گوليون هڻي ماري ڇڏيو، مون کي ڦاهي گهاٽ چاڙهيو. آئون پنهنجي ماء امڙ سنڌوء کي ٻانهون ٻڌي عرض ٿو ڪيان ته خدا جي واسطي تون آخر ڇالاء مون کي دنيا کان لڪائين ٿي؟ انهيء جو وجهه ڇا آهي؟ سبب ڇا آهي؟ مون کي اڄ تون ٻڌاء. آئون ماني مانيء لاء دربدر لڳو پيو آهيان، آئون روڊن رستن تي سمهان ٿو. مون کي فقيرن کان وڌيڪ ڪنا حال لڳا پيا آهن، مون پنجن ڏينهن کان اڄ کان ڪپڙا ناهن مٽايا. امان ٻانهون ٻڌي توکي عرض ٿو ڪيان ته مون کي پنهنجو ڪر، نه ته مان هن سنڌ کي هن ويڊيو ذريعي ٻڌائڻ ٿو چاهيان، هن دنيا کي ٻڌائڻ ٿو چاهيان ته اگر مون کي پنهنجو نه ڪئي ته مان پنهنجي پاڻ کي ڦاهي ڏئي ماريندس ۽ انهي جي وجهه صرف منهنجي ماء سنڌو هوندي. آخري ويڊيو آهي امان توکي هٿ ٻڌي آخري دفعا عرض ٿو ڪيان جي هاڻ تو مونکي ڪال ڪري پنهنجو تسليم نه ڪيو پنهنجو پٽ نه چيو ته آئون پنهنجي پاڻ کي ماريندس ۽ سنڌ هي توکان سوال ڪندي ته ائين آخر ڇو ٿيو انهي جي وجه ڇا هئي امان توکي هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته مونکي پنهنجو ڪر مونکي پنهنجو ڪر.